تعنا هبل كم يتصنح كبرات تملكتي تلفزيون دمص يعني تግራይ نزعلت زبلنا زيناتات حزنا لكم قريبنا لنا مريحنت منግስት ትግራይ ናብ ከተማ መቀለን ተኣቱ በነበርቲ ታ ከተማን ከባቢውን ድሞቅ አቀባበላ ተገይሩልሎም ኣብቲ ዋና አቀባበላ ንህዝብ ትግራይ መልእክት ዝሐለፉ ፕሬዝዳንት መንግስት ትግራይ ተጋዳላይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ሓየት ሰራዊት ትግራይ በዘመዝገቦ ድሞቅ ዓወት እንኳዕ ደስ በለና በመባል ዘረበኦም ምስ ጀመሩ ጸላእቲ ኣብተን ዝሐለፈ አዋርሕ ኣብ ትግራይ ዘይፈጸሙ ሰይጣናዊ ተግባርን ግፍዕን ከም ዘየለ ሓቢሮም በአንጻሩ ህዝብ ትግራይ በግፍዕታት ቶም ጸላእቲ ከይተሰኮነ አይኮነን ዶ ንጓናስ ንዓና ንደቁውን ዘገረመ ጽንዓት ጅግንነት ፈጽሙሎ ኢሎመለው ሁሉ ይዘብለና ብዝኸርካያ ከደይ ታሪኽ ተሰሪሑ ከመን ዘይከል ሳሪሕ ንባዓልና ማለት ይኻሉ ደቁ ንባዓልና ማለት ደቁ ዝኮንና ግዴናት ማተጋደልት ዝነበርና ታይዝ ህዝብ ዘይሐድሽ ሆነና ኢና حدش ሆነ ጋይስ ታው ተወሊድና ተጋዲልና كنا محاضرون جميرنا أما اللي حدش فو زي مع التاريخ كنا يسرحوا يزون يسرحوا ኣብቲ አንጻር ወረት ዝተገበረ ተጋድሎ ህዝብ ትግራይ ባዕሉ ቀላሳይ ባዕሉ ድማ ፈጻማይ ከም ዝነበረ ፕሬዝዳንት መንግስት ትግራይ ተጋዳላይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ገሊጾም እዮም በተወሳኺ ጅግና ሰራዊት ትግራይ ዘመዝገቡ ዓወት ፉሊን ድሙቕን ከም ዝኾነን ግን ድማ ሙሉእ ከም ዘይኾነን ዝሓበሩ ተጋዳላይ ዶክተር ደብረጽዮን ኣብ ልዕሊ ትግራይ ግፍዕ ዝፈጸሙ ኣካላት ክሳብ ዝሕተቱ እቲ ቃልሲ ቀጻል ከም ዝኾነ ገሊጾም ኣለዉ እዛ ጉዕዞና ዘዕንቅፍ ዘንኮላልፈና هنا حاجة كلها أي بعض هنا بسرعة يودا هنا بحكي يودا هنا بسرعة يودا ببوليتيكا بتعرفون سيو بسري بحكي بسرعة إذا آمنوا براحة تساعد مصدق أرسل مسألة هذا كيتنا تبصاوي سناون أي نبر لا كله قفل عز تسمع لا كله بدل تسمع حتى تقولنا أن نقدرون أي نبر نافتا سرعتنا توكللن نفيهم نافتا كأتواز قبهم كيتنا دقاس كم زي من نحفلت لنا تقارو دقاس اللنس حسا مورا يكون السلام كنبن توينا زعاس تقبر بمولو حسابو يتصلو يتشافا شاف هيبلنا نبسابس هيبلنا ثم زجافاز شفنا نزبسابا سنانك كم دلايو أقولنا خنب كم دلايو أقولنا مندر يفكرون أيضا كل أخذ كبرت كألف سرحنا نزي تاريخ زي كم زلنا يوم نزي حدش تولدي أطلب حزون زلهم من أسيك اللي تقرلكم نبدي أخذ عند اللي نيرنا نفس الدراب شيء هذي وما ملسنا نأهم كنأتو حسبنا كونون أيضا لنا يوم هايمون كبر بقولواتهم دلائنا عن قبرنا نقصات كونينا نقصات كونينا ما زاد فينا هنا درب السلام بحكي ببوليتيكا يود أين يروح الزروة نعطنا نعطكم كلنا أي تعنقفنا قالوا معتنا نسرح تانا لا جميرني أزلنا أنا يسنح مدار تخونا يكالي شكر يقول يوم ما عدهم يوم عدهم حبيرنا نلمع حبيرنا نخبر زلاتنا كلها نكافلها زي نيرو كل سرحنا لازم احنا سلام سلازدلنا نحن حبيرك قعدوا سلازدلنا كم زي هون قرينا زكالهم كله ونقيرهم كتفونا سلاز هنا ونيو حزون مسعى منا عامنا حزنا كن حزون نفتا سرعات برحنا سلام حراي كنا سرع ارتراحون كونا ينخل ارمان نمزون يكونا تخابيرنا ننبرينا نزل تخابيرنا ننبر زي دورنا كن الله حرالو ما خل عدلو ارتانيو نزيهم كن أرسنا مغصلي مالي ኣብ መወዳት ኣድማ ጸላቲ ንትግራይ ንሓደሚተ ዓመታት መሊስና ያይና ዋላ እኳ እንተበሉ ህዝቢ ትግራይ ጅግና ግና ነቲ ዝዓነወ ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ሃኒፁ ንትግራይ ሓደሚተ ዓመት ንቕድሚት ከም ዘወንጭፋ ተዛሪቦም እዮም ከምቲ ጸላእትና ዝበልዎ ንዒት ዓመት ንድሕሪት እንተኮነት 100 عامت نقرميت يا هتقوعس 100 عامت يا هتقسقس ماشي اللي هو منبر تقراواي قزاس اللي زفرسه الكالات اللي زعنو ندهري ذي ملسن أبز حاضر كذي إنسرحنا خالي ونكنا مسينا أبز حاضر كذي زي هزبزي لو كتر عقون انت فكروا زي هزبزي
نتيجة ترى كنا تفدير إذا حزون ذكرني أو شو عاد شمان تورحي تقول له خفلا سراويت تدمسس سالا سرع عامة تهانوت وسراويتات كنا عدتات تستسادم بيني حزب تقرأي وزي وازيا أو وش تساوي دقة بينه هذه سعر مالت زي هذه سعر حزون أو كل أنا هنسعر أو كل أنا هنسعر لا تحز جميرني هذا الناقو عزو كمزولكم أيد لنا نيرو أتينا يأنا كنمل ألنا ذي أنفلت ألنا تأخوينا جديد أينا كنا ننزل لنا أنكرنا حزون بقصنا زبون لك سرعات ودا سرعات كل ودا يعلو هلنا ما تحنثنا نقولنا نزراجز نعيب عنا عدل بعنا خنوصل كله كبر زكال نقبر لنا فاشيشت أبي أحمد ملافنتو زخون وررتن أبي العلة تقراي زفت أمو كل مداو قطوان عنوة سرقن كم زي عقبومن لمون حزب تقراي بتأميت نكحلق اكين دحرن تقباراتهم بمقطال ندلدل تكزة عنيوم ولوم أبي تقراي سراحة سبعة حاجز كتعانو فوزو صنحو فاشيشت أبيين ملافنتون تمعال دما نتبت أميت يساقزلو حزبنا كان دمسمر موقعز سبعة حاجز زخونان نكتماتات الشرين داس اللاسن ما يتقبرن زراخب دلدل تكزة كم زعنوو رويترز تصيبولام بسنكي معنا دلدل تكزة اتقدمون أبي تقراي زنبرا أتقامن زي تحلال خمس راحة مكففال سبعة حاجز زيادة أتقام كم زخون انترناشنال ريسكيو كوميتي استبغالة قبار سنة تكال عفليت اللام دلدل تكزة كم زعنوه زرقاقة بيت صحفة متحبار سبعة حاجز ودب حبرات حاجرات UN أوشام تتقبر أبي تميت نزركب وقنات ربيت نمبتاح زقبر سراحتي فتان كم زقبرو عفليت اللام سراويت تقراي زمزقبو مستنكراو عوات حزون كاند مزرارب زعبا مرخب تحفاش عالمنا مخانو قاتسيلو لام تاريخ كينات داغمن تتصحف وقعات سنه حدا كابتوم ززنتو عواتات تقالستيوم كخونو مخنياتو دما از فصامه كاب غوبታት تقراي زتبغسو تغادلتي اب افريكا نزعبي سراويتات كلتا هاغرات مالتون سراويت اثيوبيان ارتران بمسعر نرئسه كتما تقراي كتما مقله كمي كم زتوقطاطرو سلازرد يكبل اتفولت مصيت عالمنا زي ايكونومكس تن عالم اب زرغو حصاب اسفيرولم كتما مقله اب تحت قطر سراويت تقراي مو على أبتي بقفعتات تصالع يستملن نشوعات أوراحات زلقو كيناتن عبي مقاميرو نتبي كم زخونة زحبرة اتمتيت زعوت فاشيشت أبي أحمد نهزب تقراي بحايلي سراويت أطوارن كم بركخ كم زي يخل أبي العلم الرقاقاتهم تا أب أفريكا خلاي عباي هاجر زخونة إثيوبيا كي تبتاتن ون أسجيو كم زلو عملكيتهم فاشيشت أبي بعصوب بعدا وسراويت والكملاخي إساس أفوركن حيلا أيرن الناتسنين أبتو ورار زفت سملو قنيات باللي أرخي بنيرو زبالة زي إيكونوميكس بدحرزي سراويت تقراي كم آياتاتون أب حقوتاتون نايدباي وقب بمخطال حدش متعرراي بمقبارن أب العلت صلاعاتو دموق عوته كم زمزقبه أفليت اللهم حزب تقراي أب تاريخ وريات بقعات وتعدروا مرحتي النافري متيوم أبتي أنصار بعداوين جزات استجبره والسان قتم كم بعل وري أفريقيا وجنرال رأسي قالوا لبانجام أبتي أنصار سرعة درجي زتجبره نا 10 شوعة عمتها وقال سدمام كم بعل جنرال حيلهم أريا جنرال صادقان جبرة ساي سيا أبراهان كالوت بلحت وتعدروا مرحتن أفريقيوم BBC إتاماجور شوم سراويت مكلخال إثيوبيا نزنبرون حزدما أبي تحت منجست تقراي نايزت عايشة حزباو كينات النمر حزر كبن سنترال كوماند أبال زخونون تقرالاي جنرال تصادق أن جبرتن ساي عملكيتو نعلم سفح تصاب أقرب لهم نحنا دما كمز السعب داسيسنا لنا TPLF began its offensive to retake Mekele, which is the capital of the Tigray region. علم تجارو نخلهم ورد تحمششهم وانا ختم مقالة تقص أتصيرو ميلا مسكيرا مأتو الموت انزطفقو فاششت أبي أحمد جن كم مقالة حسيب اللي يوصيلو علم تجارو أبكرن أفريقيا زلو جيوبوليتيكس بقل صمام يغيروا ولو تبل تعود فاششت أبي جن تجراي اعنينا يوصينا كتل على ايتخل النبل علم مسحق كتطويلة نسجن موتو قريبة أيامو وانجع جعب زيحلو علم بعلمها وفر قالولا أم بالعسران حدن كفل زمن استمزقبه نمرد زخبد مستنكراو مسرحية إلاتو كابتوم جاقانو نخور علم جنرالتنا حدا جنرال تقالك قبرتن سايو لو معنتي نزبوليس أمرار حامل كيتو أب BBC زلو صحف كنكافلكم جنرال تقالك أب أفريقيا خابزلو بلوسات فاينست إلوو أليكس دوال أب BBC زسفور حاتتا جنرال تقالك بالعل سلست عبيت وقعت بحاوز تفتن جقنا ود تقرايو على ملختن تنسطتا جنرال تقالك بوتا دراو سلتي بلهن بلوس يبلوو
نحزي جنرال ጻድቃን ናይ ሽዑኡ ተማሃራይ ጻድቃን ኣብ አዲስ አበባ ዩኒቨርሲቲ ተማሃራይ ስነ ህይወት ነይሩ ተማሃራይ ዩኒቨርሲቲ ዝነበረ ጻድቃን ትግራዋይን ቀዲሙ በ1968 ዓመተ ምህረት ናብ ቃልሲ ተጸምቢሩ ኣብቲ እዋን ብቁጽሪ ውሕዳት ናብ ዝኾኑ ብጾቱ ተጸምቢሩ ዕሙቕ ትንተንኡ ኣመራርሓ ብቕዓቱን ብብጾቱ ተኣማናይ ብምዃኑ ካብቶም ዓብይ ቦታ ዝውሃቦ ኣመራርሓታት ድማ ሓደ ኮይኑ ይብል ቢቢሲ ብ1983 ዓመተ ምህረት ድማ ብውሕሉል ኣመራርሓታት ትግራይን ብጀነራል ጻድቃንን ተመሪሑ ደርገን በርኪኹ አዲስ አበባውን ተቆጻጺሩ ብምቕጻል ጀነራል ጻድቃን ኣብ አዲስ አበባ መንበር ገዛ ተዋሂብዎ ሽዑኡ ድሕሪ 15 ዓመታት ንመጀመርታ ግዜ ምስ አንሶላን ኮቦርታን ተራኺቡ ይብል አሌክስ ደዋል ድሕሪ ዒሳ ጉንበት 1983 ዓመተ ምህረት ጀነራል ጻድቃን ምስ ብጾቱ ሰራዊት ምክልኻል ሃገር ኢትዮጵያ ኣብ ምህናጽ ተጸሚዱ ኢታማጆር ሹም ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ንምዃኑ በቂዑ ብምቕጻል ካብ ሰራዊት ኢትዮጵያ ተጋሩ ብምቕናስ ዝተመጣጠነ ተዋጽኦ ብሄር ክህልዎውን ተገይሩ ጀነራል ጻድቃን ኣብ እንግሊዝ ኦፕን ዩኒቨርሲቲ ብምሕደራ ቢዝነስ አድሚኒስትሬሽን ተመሪቑ ኣብ እንግሊዝ ዘምህሮ ፕሮፌሰር ግራሚ ሳልማን ንጻድቃን ትሑት መዳመጺ መስላሰሊ ነፃ እምሮ ዝወነነ ኣብ ውሽጡ ብረት ዝዓይነቱ ጥንካረ ዝንበቦ ብምባል ይገልጾ ጀነራል ጻድቃን በ1986 ዓመተ ምህረት ኣብ ሶማሊያ ዓሪዱ ብዝነበረ አልቃይዳ ስጉምቲ ብምሳድ በታቲንዎ እዩ ጀነራል ጻድቃን ኢሳያስ ንኢትዮጵያ ሓደጋ እዩ ብምባል ምስ ጠቅላይ ሚኒስተር መለስ ዜናዊ ኣይተሳነዩን ይብል አሌክስ ደዋል ኣብ ቢቢሲ ብዝጻሓፉ ሓተታ በ1990 ዓመተ ምህረት ኩናት ኢትዮ ኤርትራ ምስተጀመረ ቀላሲ እዩ ነይሩ ቀጻሊ ምዕራፍ ጀነራል ጻድቃን ኣብ እንግሊዝ ኮይኑ በሃገረ እንግሊዝ ተቆጺሩ ድማ ጸጥታ ደቡብ ሱዳን ውሕስ ንምግባር ዝከኣሎ ኩሉ ገይሩ ጀነራል ጻድቃን ኣብ መንጎ ህወሓትን ፋሽስት አብይ አሕመድን ስኒት ንምፍጣር ጽዒሩ ይኹን ደኣምበር መሰረይነት ፋሽስት አብይ ዝተረደ ጻድቃን ብገዛውነኑ ሓዲጉ ናብ ዓዱ ትግራይ ውን ተመሊሱ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኩናት ዘርኢ ምጽናት ምስተኸፈተ ኣፈላላይ ሓዲጉ ናብ ቃልሲ ተጸምቢሩ ንሱ ጥራሕ ግን ኣይኮነን ብፖለቲካዊ ኣፈላላይ ዝተረሓሓቁ ኣመራርሓታት ትግራይ ሓንቲ ገይራቶም ይብል ቢቢሲ ፋሽስት አብይ አሕመድ ውን ጀነራል ጻድቃን ክእሰር ትእዛዝ ሕሊፉ ትግራይ ሰራዊታ ከም በሓድሸ ጣይሻ ሓይልታት ምክልኻል ትግራይ ክትብል ሰይማቶም ጀነራል ጻድቃን ውን ኣብ ትሕቲ መንግስቲ ትግራይ ዝተሰየመ ሴንትራል ኮማንድ ተኻቲቱ ንምእማኑ ዘጸግም ዓወተ መዝጊቡ ጀነራል ጻድቃን ሓመድ ልሒስና ተላዒልና ዝበሎ ይዝክር ቢቢሲ መብዛሕትኡ ሰራዊት ትግራይ ጥራሕ እግሩ ዝኽእሎ ኣጽዋር ሒዙ ናብ ጎቦታት ትግራይ አንሳሒቡ ይኹን ደኣምበር ብሳይንሳዊ መስርሕ ብኤርትራን ብኢትዮጵያን ወታደራት ካብ ዝኣተውዎ خبا فنصحهم وصيهم زي نخلتيهم وررتي زتدمم مسرحي يبلو አሌክስ ደዋል ጀጋኑና ዘሐለፉ 4 አዋርሕ ሰራዊት እንዳሰልጠኑ እንዳወደቡን እንዳተዋግኡን ሕሊፎሞ ንኃይል ሚዛኑ ግን ኣብ ውሽጢ 4 አዋርሕ ኣመጣጢኖሞ ይብል ሻዓተ ሰነ 2013 ዓመተ ምህረት ሰራዊት ትግራይ በአሉላ ብስተሰየመ በርቃው መጥቃዕታት ወሲዱ አንድ ሕቆ ሰራዊት ፋሽስት አብይ አሕመድ ግን ሓምሽሽዎ ፋሽስት አብይ ነዙይ መስርሕ ሓሶት ይልዎ ይኹን ደኣምበር ይብል አሌክስ ደዋል ይኹን ደኣምበር ፋሽስት አብይ ሰራዊቱ ተዳዒኹ ሰራዊት ትግራይ ብብዙሓት ዘተጸበዩ ዓወቱ ነመስጊቡ በቀጻልነትኸ ሰራዊት ትግራይ ናበይ ከብል እዩ አሌክስ ደዋል ይትንትን ሰራዊት ትግራይ ካብ ጸላእ ዝመንዝዖ ከበድታ ኣጽዋራት ብርክት ዝበለዩ ሰራዊት ውልቀ መላኽ ኢሳያስ ካብ ከባቢታት ትግራይ ተጸፊዑ ወፂኡ ደብሕሉሎ ዝብል ጸብጻባት ንሰምዕ ትግራይ ግን ባዕላ ንምሕላው ኣብ ተጠንቀቐላ ኢልዋ አሌክስ ደዋል ውልቀ መላኽ ኢሳያስ እውን ክልተ ኣማራጽታት ኣለዎ ትግራይ ካሙፃ ወይ ድማ በበትር ወያናይ ምቅጥቃጥ ኻሊእ መማረጺ ሰራዊት ትግራይ ንውልቀ መላኽ ኢሳያስ قبر يخلي يبل أليكس دوال حزب تجري نشمون توارح زن سلالو سلمات فنسحو بنحرنت ولي الله سلاتنا جن تقتيلو منبر مليون ما يتقبرون حزوين كالعينك السمع رافق قتسليو زت أمامن وتدراوي إقتصاديين بوليتيكاون عقم زلوا وتجري مهنات حلواتنا نحنتنا نبغلتنا تجري سعر خبر وزمانا ورد شازي سكالو دموغي تاريخنا ودموغي حبرنا زي حاسس بزلولو حلواتنا دحننتنا بقل امن قلزمنا زيتوا بحالي من قد نتقلقن عنا سقرو ببلحات نسقرو بعقلي كاب تلفزيون دمص عنا تግራይ ዜናታትና ሓዙና ቀጸልዮም
ኣብ ሱዳን ዝርከቡ ተጋሩ ብዓወት ሓየት ሰራዊት ትግራይ ሓጎሶም ገሊጾም ኣብ ሱዳን ከተማ ካርቱም ዝርከቡ ኣባላት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ማሕበር ተጋሩ ማሕበር ደቂ ኣንስትዮ ብሓፈሻም ኣብ ክልል ካርቱም ዝነብር ትግራዋይን ኣብ ማዓስከር ስደተኛታት ተንደባ እምራክባን ካልኦት ከባቢታት እንጉርጃን ዘለው ተጋሩ ምስ ሱዳናውያን ኣሕዋቶም ኮይኖም ሓየት ሰራዊት ትግራይ ብዘመዝገቦ ድሙቕ ዓወት ዝተሰምዖም ሓጎስ ኣብ ኣደባባይ ወፅኦም ከም ዝገለጹ ካብቲ ከባቢ ዝበፅሐና ሓበሬታ ኣመልኪቱሎም እዞም ተጋሩ ሱዳናውያንን ኣብ ጎደናታት ብምውፃእ ደስተኦም ክገልጹ ከም ዝወዓሉን ከም ዝሓደሩን ዝገለጹ ምንጭታትና ኣብቲ ሰልፊ ብጅግና ሰራዊትና ዝሓፈስናዮ መስተንክራዊ ዓወት ንሕበን ትግራይ ተሳዒራ ኣይትፈልጥን ሕዚ እውን ንዝተረፈና ዕማማት ንምዝዛም መንግስትናን ሰራዊትናን ዘድልዮ ጠለብ ንምፍጻም ድልዋት ኢና ብወረርቲ ዝዓነወት ዓድና ዳግም ክናሃንፃ ኢና ዝብሉ ወነን ሕራነን ዝተሰቆሮም መልእኽትታት ኣቃሊሖም እዮም ኣብ መወዳእታ ኣማኻሪ ጸጥታ መንግስቲ ኣሜሪካ ምስ መራሒ ዓረብ ኤሚሬትስ ኣብ ጉዳይ ትግራይ ዘተ ከም ዘካየዱ ተሓቢሮም ካብ ዋይት ሃውስ ዝወፀ መግለጺ ከም ዝሓበሮ ኣማኻሪ ሃገራዊ ጸጥታ ኣሜሪካ ጃክ ሱሌቫን ምስ ወራሲ ዓራት ሕቡራት ዓረብ ኤሚሬትስ ልኡል መሐመድ ቤን ዛይድ ብዛዕባ ቅልውላው ትግራይ ተዘራሪቦም ኣለዉ ክልቲኦም ሰበስልጣን ኣብ ትግራይ ዘሎ ግርጭት ፖለቲካዊ ፍታሕ ኣብ ዝረኽበሉ ኣገባብ ከም ዝተመያየጡ ከምኡውን ብጥሜትን ጸገም ዋሕድ ዝተመጣጠነ ምግብን ይሳቆ ዘሎ ህዝቢ ትግራይ ህፁፅ ሓገዝ ኣብ ዝረኽበሉ ኣገባብን ከም ዝዘተዩ ተፈሊጡሎም ብንጉሳውያን ቤተሰብ ትምራሕ ዓረብ ኤሚሬትስ ፋሽስት ኣብይ ኣሕመድ ኣብ ትግራይ ወራር እንትፍጽም ብድሮናት ኣቢላ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ከቢድ ዕንወት ከም ዘብፅሐትን መራሒ ልኡል መሐመድ ቤን ዛይድ ፋሽስት ኣብይ ኣሕመድ ናይ ቀረባ መሓዙት ከም ዝኾኑን ይፍለጥ እዩ እምበኣር ክስ ዝኸበርኩም ተመልከቲ ቴሌቪዥን ድምፂ ወያነ ትግራይ ነዝዕለት ዝበልናዮም ዜናታት እውን ኣብዚ ዛዚምና ኣለና ስለምክትታልኩም ኣመስግና ኣለና ሃልዋትናን ድሕንነትናን ብቕልፅምና ትግራይ ትስዕር ሰላም